तिलावत का आगाज करेंगे। मोहम्मद अली कौन आएगा भाई? उम्मे ऐमन आएगी तिलावत के लिए। उसके बाद फिर हम देखते हैं जो मेरे मेहमान इस्लामाबाद वाले हैं उनको दावत देते हैं। वो इंतज़ार में होंगे। उन्होंने मैसेज पे आप लोग लिखते हैं टाइम ट्यूशन वगैरह का ताकि तिलावत करें। पहले खुद आऊज़ु बिरब्बिन नास अऊज़ु बिल्लाहि से या हसद। इसके बाद कुल हुवल्लाहु सही हो गया। इसके बाद मोहम्मद अली माज तिलावत वगैरह करेंगे माशाल्लाह। चलें आ जाए तिलावत करेंगे इंशाल्लाह। सब भाई भैया तिलावत सुनेगा हमदान भी और वो भी तिलावत करेगा इंशाल्लाह। चलें जी शुरू करें। शाबाश जल्दी करें सेशन खत्म हो जाए। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنا عابد ما عبدتم ولا أنا عابد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمدك واستغفر إنه كان توابا. بسم الله الرحمن الرحيم تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وأملاك ما لا تلهب في جيدها حبل من مسد. بسم الله الرحمن الرحيم إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها يومئذ ينظر الناس والكافر ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره. بسم الله الرحمن الرحيم والعاديات ضبحا والموريات قدحا والمديرات صبحا ووثبن به لهفا ورتبن به جمعا إن الإنسان لربه لكنود إنه لحب الخير لشديد وإنه على وأرسل مع الصدور إن ربهم بهم يومئذ لخبير. صدق الله العظيم. बाद में वो अगला والتين والزيتون والطور سينين وهذا البلد الحميد لقد خلقنا الإنسان في أكثر تقويم ثم رددناهم أسفل سافلين
الإنسان عملوا الصالحات فلهم أجر غير ممنون وما يكذب بعد بالدين أليس الله بأحكم الحاكمين صدق الله